همیشه فهم یوزن خاصه. یه فهم اختیار کردنشی اونکو هندن صحابه کرام رضوان الله تعالی علیهم اجمعین هندن. یه طور فعامس اندرن فهم سلف واننچه. اچ وانا سلفیت. یعنی یه لی قرآن کن آیاتن نبی اکرم صلی اللہ علیہ وسلم سندن احادیثن من چاہی تعبیر کرن بجائی یہ تلاش کرنی ہے اما صحابہ کیا سمجھ امزن بچ سمجھاتی ہے یہ ہے کہ سلفیت ایک اسلام سے سندر یہ ہے کہ اہل حدیثیت امسی چی اہل حدیث وانان یہ یمس نش موجود چھو سپنن پان وینتن بچوس کمو اندر اہل حدیثو اندر یا سو مد وینتن اتن سو چھو کوئی دس نقش قدمس پیٹن سو چھو سالفن ہی دس نقش قدمس پیٹن اور سالفن نشو طریقہ کار صحابہ کرام دلاللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلله فلا هادی له واشهد ان لا الہ الا اللہ وحده لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون وقال جل وعلا يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد الا فان احسن الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا في محكمه التنزيل بعد أن أستعيذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيحنا على الله شتطا اللهم لك الحمد كله ولك الشكر كله وإليك يرجع الأمر كله ألانيته وسره أهل أنت تعبد وأهل أنت تحمد وأنت على كل شيء قدير اللهم لك الحمد حتى ترضى ولك الحمد بعد الرضا ولك الحمد إذا رضيت اللهم لك الحمد عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك اللهم لك الحمد على كل حال اللهم إنا نعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك وبك منك لا نثني ثناء عليك أنت كما أثنيت على نفسك اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأن معهم بعفوك وكرمك يا أكرم الأكرمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم آتنا خير الدنيا وخير يوم الآخرة واصرف عنا شر الدنيا وشر يوم الآخرة اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما اللهم علمنا من ديننا ما جهلنا وذكرنا من كتابك ما نسينا ووفقنا الى ما تحبه وترضى اللهم انا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع
ومن عمل لا يتقبل ومن دعاء لا يستجاب له. يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين، اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك من الخير ما سألك به عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم، ونستعيذ بك من الشر ما استعاذ به عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم. اللهم آتنا خير الدنيا وخير يوم الآخرة، واصرف عنا شر الدنيا وشر يوم الآخرة. اللهم إنا نسألك العفو والعافية في ديننا ودنيانا وأهلنا وأموالنا. اللهم استر عوراتنا وعامر روعاتنا. اللهم احفظنا من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا، ونعوذ بعزمتك من أن نغتال من تحتنا. يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين، اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين في كل مكان. اللهم يا رب المستضعفين، اللهم يا رب المستضعفين، اللهم يا رب المستضعفين، انصر إخواننا المظلومين في كل مكان. يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين، اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك، اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك. اللهم خالف بين كلمتهم وشتت شملهم ومزق جمعهم ودمر ديارهم، وانزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين، وانزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين. اللهم من أراد بالإسلام والمسلمين كيدا فأشغله في نفسه، فأشغله في نفسه، واجعل تدبيره تدميرا عليه، واجعل تدبيره تدميرا عليه. اللهم أرنا فيهم عجائب قدرتك، اللهم أرنا فيهم عجائب قدرتك. اللهم إنا نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا عزيز يا غفار، برحمتك يا أكرم الأكرمين، برحمتك يا أرحم الراحمين، آمين يا رب العالمين. عباد الله رحمكم الله، حمد و ثنا تعریفات تکبیرات تسبیحات تحلیلات و تمجیدات اللہ رب العزت جل شانہ جل ذکرہ یس رب العالمین خالق کائنات مالک و ارض و سماوات یم رب العالمین نے پنہ بندگی خطرن پید کرن اور بندگی ہچناون خطر سوزن اس کو نتن امام الانبیاء امام الکائنات سید الاولین سید الاخرین علیہ الصلات والسلام یہ خطر زار پار کرو رب العالمین سربا واتنا مجلسین طرف اگز بے شمار درود و برکات درود و رحمت سینس و تحو پیغمبر صلی اللہ علیہ وسلم سندس ذات پاکس یہ ذریعہ رب العالمین انسان دی ہدایت کن بندوبست کر حمد و ثنا درود و سلام پا کر میں پر آیت کریمہ تو درمیان سورہ جن اندرن سورہ جن کی ابتدائی آیات مقصد چھن آیاتن ہند تفسیر توتہ زیادہ کی ہیں یوتا مقصد چھن یمن آیاتن ہند اس تناظر اس اندر بحثیتی مثال یہ چیز سمجھن اتن کہ دین اس اندرن دین فہمی ہندن کوتا چھ ضرورت ہے اور دین فہمی ہند خطر یزن وقت چھ سوات کس پزن اختیار کریں بگر سادہ الفاظن اندر مثالوں سے سمجھاونش کوششن تو رب العالمین اس منگو یوہی رب العالمین کرن بین خطرن ونون آسان اور رب العالمین کرن توہن خطرن سمجھن آسان چونکہ یم بکاتا تو ایسید کارن اول فرسن یم چن واقعات کیا یم زن یاد رجن ویل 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 یا یشن اس منون سو حلق کلام کیہن یت اگر مز انسانس توجہ اکن یکن تی ڈیلی تل تی تاری اصل پہن موضوع فکر ام سب کر گوڈنیتی کلامک وزن مد نظر تھویتن دامن فلید گزارشن کہ ہوشیار پہمت رو دیو کیاز یہ کتن ہن سو سلسل اگر درمیانس مز کت انسانس مشرب گئی یا درمیانس مز کن کت نشن توجہ ہٹو
امیک نتیجہ نیر شاید پور کلام یین تتھ کٹ سمجھ کی یتھ کٹ زنت سمجھاؤن مقصد چونکہ سارے معلوم اللہ رب العزت چکن وحدہ لا شریک یم پن وحدانیت لا شریکیت باون خطر وز وز انبیاء علیہ الصلاۃ والسلام پنس خلقتس کن سوز بالخصوص تمہ سات یل اللہ تعالی سند پد فرمت انسان رب العالمین سندن پیغام مشرب گسان یا اللہ تعالی سندس وحدانیت سن لکن درمیان اجنبیت کن سامن اس پیوان کرن یہ لکن درمیان تہذ فطرت تمن مشد گسان یت فطرت توحید اللہ تعالی سندس وحدہ لا شریک آسنس پہ تمن رب العالمین پد فرمت یل یل تہ تمن یہ پیغام مشد گسان اس اللہ تعالی اس ات پیغام اس یاد دہنی کرن خطر دوبارہ اخ پیغمبر مبوس فرماون اور پت اس تمس از سری نو سو کلام عطا کران یت کلامس وقت کے مرور کے سبب وقت کے گزرن کے سبب ہنت انسانوں پہ مختلف قسمک پرد آسان ترمت من پردن تل اللہ تعالی سندن توحید اللہ تعالی سند وحدہ لا شریک آسن چھپت اس آسان تمنی پردن چاک کرنے خاطر انسان تمو زنجیرو تمو گدامو تمو ہت کڑیو تو تمو ہانکلو نشن یل تراؤن خطر وز وز اللہ تعالی سند طرف برگزید پیغمبر یوانت مبوس فرمان یت کٹ پیغامچ آخری یاد دہنی تا قیامت روز روشنی تیا آیا روزن اس پیغام عطا کرنا سنس وتہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یمن رب العالمین یمو لفظو سن گارنٹی تو ضمانت دس انا نحن نزلنا الذکر و انا له لحافظون اس دت تہ پیغام اور اسی امچ ون حفاظت کرن ول یعنی حفاظت کو مراد یہ قیامت تام روزی پیغام ون ایام اتھ ہیکن کانہ تہ وقت گزرن پرد ترویت کی یت پردس تل امچ حقیقت چھپ بلکہ یہ روز ہمیشہ لکن درمیان واضح اگرچہ ات تعویل کرن والن ہز تعویل کچھ تہ کوشش کر پنس اصل حقیقت نش ڈالنس تم گسن نامیاب اگر باطل ات کوتاہ تہ کوشش کر پیٹھن پنن پرد ترویت چھپاونس سہ ہیکن کامیاب گچھت کیاز اللہ تعالیٰ دس ضمانت انا نحن نزلنا الذکر و انا له لحافظون اور یت کن قرآن کریم کن آیاتن تفسیر فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم تتھے کن کورک آت آیتس تے سانی خطر ایکس تات حدیث مبارکس اندر واضح تفسیر یا حدیث مبارکس اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم کیا فرمو لا تزال طائفت من امتی ظاہرین علی الحق قائمین بی حتی لا یدرهم من خذلهم حتی یاتی امر اللہ او کما قال نبی صلی اللہ علیہ وسلم لا تزال طائفة من امتي اخ نانی امت جماعت اخ روز ہمیش ظاہرین علی الحق یم حق اس پر کار بند آسا یمن نشن حق پوشید آس کے یم حق پیروکار بنیت یم حق ترجمان بنیت حق اس کن لکن دعوت دیوان آسا ظاہرین علی الحق قائمین بی تم آسن پان پابندی سان دات پر نتن کار بند لا يضرهم من خذلهم کست دوک دین ول سونن دوک ہیکن تمن کا نقصان وات نیت کست اخ واپس کھچن والن ہن اخ ہیکن تین دس مدتس نشن تمن کا نقصان وات نیت تمن خلاف سلش کرن والن ہن سلش ہیکن تمن کمزور کریت لا يضرهم من خذلهم حتی یاتی امر اللہ امام رو اس کو تام یوتامت اللہ تعالی سندر حکم یہ کس حکم قیامت جس تے قرآن کریم سندر پارن چون اتا امر اللہ فلا تستعجلو قیامت آئی جلدی میں کریو تے کیاز نبی رحمت صلی اللہ علیہ وسلم کیا فرمو بویس تو انا وساء کا ہاتین بت قیامت آئی ات کڑی کوٹے سوز میں پت کر کیمن دون انگلش تے مبارکن درمیان کیا پانو یم تھا ایک نہ دور کے یم تھا ایک نزدیک یارو شما ون نوکن
کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہن یوزن پیغام عطا کرن آو یہ حق پیغام اچن کا تہ باطل چ آمیزش تا قیامت گسن واج امیش نبی اکرم صلی اللہ علیہ وسلم سن ذات یم ذات کے ذریعے رب العالمین سور مسن چشمن ون گاش ان گٹس مس پمتس انسانیت سو نتن رہبری ہز وات تو سون نورس کو نتن فرق دسن کرت ہدایت است گمراہی درمیان کفر است اسلام است درمیان توحید است شرک است درمیان سنت است بدعت است درمیان دین داری تے بے دینی درمیان نیکی تے ہنت گناہ است درمیان انسان سون دوبارہ سو مشروم سبق یو سبق وزی وزی رب العالمین انبیاء علیہ الصلوۃ والسلام ہن ذریعہ سوزان چھ یمچ آخری حتمی صورت نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہن عطا کرنا ہے اور یہ کات یعنی دین تا حق کی پیغام جس نے تا قیامت چھنن بدلن وول کے ات پیغام سے اندر شو تے وچانتن مسلمان یم ایکس اخ نشن الگ الگ وات تھون چھن الگ دعوی چھ دنوینی ہند کیان بتہ ہسو چھ قران تا ان کے سن طریقے کارس پابند بچھس نبی اکرم صلی اللہ علیہ وسلم سین دین احادیث مبارکان تے تین کس بھیشنے سے وتی ہوندن مسافر اگر وات تی کونی چھ منزل تی کونی چھ مقصد تی کونی شہنتن تیل کیاز اس یون مسلمان مسلمان اس نشان الگ ہے سوال اس اصل پر سمجھ آمد یہ سوال اس بو کوشش کران چوسن از تو ہی بوٹ کین پنن شاگردان الفاظ اندر جواب دینے چ یلی معاملہ اسن بو شون یو چ اتفاق اہل عقل درمیان کہ کونی چ چیز اس پیٹھن نسن امیک حکم یوزن آسان چھانتن سو چھ انسان اس آسان جڑی تصور اس سیتن یوس امی چیز انسان سند ذہن اس مز بہت اس تم مطلب گو ون اگر تو بھی ونی ون بدب یو چھ لاوڈ سپیکر ام سی چھ آواز دور واتن ام سی چھن کات کرن ویل اس پہ ون کریک دینی کیا یمی شخص اس نے لاوڈ سپیکر لفظی گوڑ نت پاتا چھن امش کومی پاتا چھن سو ہیکن مین یہ کات سمجھت تم سن خطر گئی وائیڈ نبی کوستان کات ہوئی مول بھی سب اتھے کن چھ دین کس بارس اندر حلال چھ تیلی سمجھ یوانتن حرام چھ تیلی سمجھ یوانتن یل حلال و حرام گوڑنت حدود انسان اس معلوم آسنتن شخص اور بیشتر دپان علم کیا چھ گوڑنت ضرورت کم خطرن عمل بوٹ کیا اگر نہ علم آسنتن عمل ہیکن گئی تھی عمل چھ محتاج آسان علم آسن پنی درستگی خطرن پنی قبولیت خطرن امیش مقدم علم گوڑنت زانون اسا مطالبہ کرنا فعلم انہ لا الہ الا ہو تو زانی گوڑنت لا الہ الا اللہ یہ چھن صرف زیو گوڑنت مانو لفظ پت کرو ات پر تلاش کوشش کہ اما لا الہ الا اللہ مس کیا چھ مراد نہ گوڑنت چھ معلوم کرن کہ لا الہ الا اللہ گو کیا ہن لا الہ الا اللہ سید کیا شوان مقصد ہے لا الہ کیا گو کہن چون عبادت سلائق الا اللہ ما سوائی معبود حق پود کرن وال پروردگار یلی گوڑنت معلوم آئیس ان پت چھ دویم مرحل اقرار حضرت باسو چھوز یہ چیز مانن کیا زواریہ چھ تیم معلومات آسان یم انسان اس معلوم تو چھ مگر تیون اقرار چھوزن آسان تک پر چھوزن پاسو یقین آسان کی ہی اگو معلوم آسن بے آگے پت سو یقین آسن کو تو ایس اصل پر کات آم سمجھن کہ یو زن حکم آسان چھن سچ آسان تصور سیتن جڑت امی چھ شریعت ساندرن علماء اصول قائدہ آکوانن دبان الحکم على شیء فرع عن تصوری یل تہ کنس مفتی سن پرسو ون فتوا تم سن فتوا ہسا آسان مسلس مطلق تیتھے سو فتوا پانے ون اے مولی صاحبن اے مفتی صاحبن کیا یہ مسلس سمجھمت ام سز کت پانے ون ام سندس سمجھس متعلق اور سمجھ یہ بڑ خطرناک معاملہ
كاز اصل يل مسلمانس تو مسلمانس درمیان تو وچون يزن وات دلنوك معاملو چون اكس اخنشن الگ الگ وات اختیار کرنوك معاملو سوشون ام سب بکین كي اكس نعوذ بالله سمع نعوذ بالله قرآن كس اكس يزس بیٹن کیا هم دعوة بیاق شوانا نسا بچوس نو يهس معامل كن باسوشوس قرآنو يهس معنا اخ شوانا نسا چو يه حدیث مبارک نتن قابل قبول یاق شوانا قابل قبول نعوذ بالله كي اگر کنس نش يوت معاملو چون يوت كفر يشون دل مسلمان منافق ہے کہ ایسی تھا مسلمان ان دوک دن خطرہ نہیں کہ کہاں ہم اسلام اگلی بات لیکن مسلمان چونی کہیں از وہ شریعت چونے مسلمان اسلام تلن کیا ثابت گسان کہیں بلکہ مسلمان است مسلمان است درمیان یو زنوات الگ گسنکن سبب سو سبب شو اصل فهم کہ نچ متفق تمام مسلمان ان درمیان کہ دین اچ بنیاد یو زن شاہ یتکر دین اس وشان شاہ اچ پنن بنیاد تتھے کنی یتھ کنی عمارتن پنن بنیاد آسان چھا دینچ بنیاد ہسا چھ اللہ تعالی سندس کتاب تہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سندن فرمانن پیٹھ ان بغیر چھن دینچ بنیاد کان چیز کی بلکہ اگر دونوینی اس اکوئی لفظ استعمال کرو دینچ بنیاد ہسا چھ اصل تت وحی پیٹھ یس وحی اللہ تعالی ہن پنس پیغمبر صلی اللہ علیہ وسلم کنتن سوز کیا دین چھ رب سوند اور تم سودی عطا کر دی یوزن چھن سچ وحی یہ وحی دین بو چاہے وحی جلی چھا قرآن کریم یا وحی خفی چھا سنت مبارک یہ متفق مسلمان ان درمیان اہل عقل ان درمیان مسلمان ان مزان ان والے ان درمیان کہ دین اچ بنیاد ہسا چھ کتھ پیٹھ قرآن و سنت اس پیٹھ نہ تھا اور قرآن و سنت اس وعد سمجھو قرآن و سنت اس اندر ہی چھ یہ فهم کوئی وجہ کیا چھو ہاں فهم کوئی چھو وجہ سمجھنو کوئی چھو وجہ کہ مسلمان چھو بسا اوقات پنس مسلمان بیس نش الگ وات اختیار کران میں گوس موقع سن بسمجھا وار یہو مثالو سے اخ مثال اگ دم تو ہن سمجھن خطر قرآن کریم اس اندر چھ آیت الزانی یتو لا ینکہا الا زانن او مشرک والزاني لا ينكحها الا زانيه او مشرك ام بچ قران شا ايت وحرم ذلك على المؤمنين ترجم يا لفظ قران كريم بدكار خاتون سچن کرے بدكار مردی یا مشرک مرد نکاح بدکار مرد کری بدکار خاتون یا مشرکہ سے نکاح وحرم ذلك یہ سا آو منع کرن علی المؤمنین مؤمنن پیٹھ یل فتوہ پرسن ہوئے لسن فتوہ پرسان چھن ایک اس باریک مسئلہ سکنتن واری ہے لیٹ ماں آئیس توی تی مسئلہ بوزمت اسلام کیا ہے تیمن دون صاحبن مطلقن تینجس نکاحس حکم ونن مسئلہ سے یاد کہندس یمو شیطان پنس پانس پر مسلط کور پت کرخن رحمان از بغاوت تیم پت کورک زنا ملعون کم لانتی کم کبائر و اندر کبیر گونا بستین نش رحمت روشنک وجہ شریعت اسلامی اس اندر تیوتا سنگین جرم کہ اگر خاندر وول کری نصب تھیون خوڑس مزن ام پت لئی ہوس تو تامت کنی یو تامت زو نیرس سوٹن چوری چھپے رات کت کیہن علانیہ دوہلی بستی بلائی ہون تیم مچن ساری امس تماش تاکہ عبرت لگے اگر نکاح بغیر آسا امس دیو ہاتھ کوڑ دونونی ام پت کڑیو پنی بستی مزن اکیس وریس خطر دفع تاکہ سماج اسمز فہلنی یہ ناسور کی یہ مکر بغاوت ہیں بغاوت کرت گئی امی جرم عظیم ایک مرتقب یل جرم کورک ام پت چھوئن یوان مفتی اس پرسنے دبان چس کیا ہن ایسے لگیا ہوئی پانوئی نکاح اس حقوا پانوئی نکاح کرت یل ایکس مسلمان اس گو ایکس مفتی اس گو تن دوس عبد العبد کہ قران چھ کیا ونن زانی مرد کری زانی خاتون سیتن یا
مشرکس سۭتۍ اور مشرک مرد یا زانی مرد ہسا کرِ أکِس زانی خاتون سۭتۍ کیا نکاح وحرم ذلك یہ ہسا چھُ منع کرنہ آمُت کمن پٮ۪ٹھ یہِ چھُ حرام کرنہ آمُت علی المومنین مومنن کیا ہسا چھُ حرام کرنہ آمُت نکاح ہسا چھُ حرام کرنہ آمُت اور تۄہہِ درمیان نہ سا چھُ نکاح کیٚنٛہہ آیت کۄس ؤنِم وحرم ذلك علی المومن اکٕے آیت ہے امہِ پتہٕ گوٚو بیٚیِس مُفتیس نِش دوٚپنس مےٚ ونتس یتھ مسلس جوابن گۄناہس چھُ دۄیو یِمو صاحبو کوٚرمُت وۄنۍ چھِ یِم یژھان توبہٕ کٔرِتھ کیاہ کرُن اتھ یِم دپان بغٲر امہِ بغٲر کہِ سٲنِس دۄکھس منٛز یی کانٛہہ ہن کیازِ اسہِ چھِ امہِ برونٛٹھ لعنتی کٲم کٔرمٕژ وۄنۍ چھُ تایب بنسبت کٲنٛسہِ لگہِ دۄکھ نسلس منٛز أسۍ حظ چھِ یژھان نکاح کرُن سانہِ خٲطرٕ چھا کانٛہہ شریعتس اندر گُنجٲیِش أمۍ تہِ پٔر یِہے آیت کۄس وحرم ذلك علی المومنین دوٚپنکھ تۄہہِ حظ چھُو جوٲزی یتن نکاح کرنس آیت چھِ اکٕے آیت چھنہٕ الگ وحرم ذلك علی المومنین اگر تۄہہِ یُتھ زانٛہہ کٲنٛسہِ فتوا پرژھُن پیٚیہِ پتہٕ ییٚلہِ تُہۍ یِم زٕ جواب بوٗزِو تُہۍ دٔپِو نہ حظ دۄیو مولویو منٛز کیاہ ہنتھ اکھ ضروٗر غلط بکواس ونان اکھ چھُ دپان حلحل بیاکھ چھُ دپان کیاہ ہنتھ حرام یہِ کِتھ کٲٹھۍ چھُ مُمکِن حالانکہِ ییٚلہِ أسۍ فہم وٕچھو وۄنۍ فہمس منٛز چھِ امِچ گُنجٲیِش موٗجوٗد کیازِ چھِ فہمس منٛز امِچ گُنجٲیِش موٗجوٗد کیازِ نِکاح لفظ ییٚلہِ أسۍ تُلو قۄرانہِ کٔریٖمن کوٚر یہِ استعمال عقدٕ خٲطرٕ تہِ یُس زن مہدٕ گژھان چھُ یُس اسہِ عرفِ عامس اندر معلوٗم چھُ نِکاح مطلب ہسا گوٚو پانہٕ ؤنۍ عقدٕ گژھُن وَن کِہُل عیام مِن کُم و صالحیٖن مِن عبادِ کُم و اِما اِکُم عقدٕ کٔرِو مہدٕ کٔرِو کٕمن سۭتۍ وَن کِہُل عیام مِن کُم یتیٖم کورٮ۪ن سۭتۍ و صالحیٖن مِن عبادِ کُم و اِما اِکُم بیٚیہِ صالح مردن تہٕ صالح خاتوٗنن سۭتۍ یُس زن حُکُم چھُ وَلا تن کِہُ مانہ کہا آبا اُکُم تُہۍ مہٕ کٔرِو تِمن سۭتۍ عقد کینٛہہ یِمن سۭتۍ تُہنٛدیو مالیو آسہِ کوٚرمُت تِم چھِ حرام تُہنٛدِ خٲطرٕ تِم چھِ ماجہِ برابر گوٚو قۄرانس اندر چھُ نِکاح لفظ عقدٕ خٲطرٕ یِتھ کٔنۍ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو تُن کہُل مرعتُل اربع خاتون سُہ چھُ ژورو وجہو یِوان کیاہ کرنہٕ عقد یِوان کرنہٕ ایم المراتُ نکحت بغیر اذن ولیہا فنکاحہا باطل ہر کانٛہہ سۄ خاتوٗن یۄس پنُن عقد کرِ پننِس ولی سٕنٛدِ اِجازتہٕ بغٲر فنکاحہا باطل أمۍ سُنٛد نکاح ہسا أمۍ سُنٛد عقد ہسا چھُ از گوٚو شریعت باطل شریعتس منٛز چھُ کُس لفظ نکاح کمہِ خٲطرٕ عقدٕ خٲطرٕ گوٚو ییٚمِس نِش عقدٕ خٲطرٕ ہنتھ نکاح لفظ وۄنۍ فہمس منٛز چھُ سُہ کیاہ وۄنۍ سُہ دپہِ نہ حظ قطعن چھُنہٕ جٲیِز ییٚمہِ سابقن گۄناہ آسہِ کوٚرمُت ییٚمہِ سابقن یہِ ناجٲیِز کٲم آسہِ کٔرمٕژ یِم کیٚنٛہہ ہیٚکن امہِ پتہٕ شرعی طور نِکاح کٔرِتھ کیازِ نِکاح مطلب ہسا گوٚو عقد عقد ہسا چھُ منع کرناومُت سُہ چھُ حرام کرناومُت مومنن پٮ۪ٹھ اتھ برعکس ییٚلہِ قۄرانہِ کریٖمکُے لفظ تُلو فَإِن طَلَّقَهَا فَلَا تَحِلُّ لَهُ حَتَّى تَنكِحَ زَوْجًا غَيْرَهُ اگر ترٛیٚیِم طلاق تہِ پنٛنہِ خاتوٗنہِ دیُتُن امہِ پتہٕ چھُنہٕ أمِس جٲیِز یہِ واپس پنٛنِس عقدس منٛز اَنُن حَتَّى تَنكِحَ زَوْجًا غَيْرَهُ یوٚتامَتھ نہٕ سۄ بیٚیہِ سٕنٛدِس کَتھ منٛز گژھِ نِکاحس منٛز ییٚلہِ اَتھ بیٚیہِ سٕنٛدِس نِکاحس لفظ ٲسۍ دَپان بیٚیہِ سُنٛد نِکاح مطلب گوٚو بیٚیہِ سُنٛد عقد نہ یہِ لفظ پرُژھ بَزاتہِ خۄد خاتوٗنہِ پیغمبر صلی اللہ علیہ وسلم دوٚپنَس فلٲنِس نِش حظ چھَس ترٛےٚ طلاق ہٮ۪تھ آمٕژ نِکاح کوٚرُم فلٲنِس سۭتۍ مگر وۄنۍ چھَس واپَس یَژھان سابقہٕ شوہرَس گژھُن اَتھ کیٛاہ میٛانہِ خٲطرٕ چھا جایِز نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمومُت ہرگِز نہٕ کوٚتام یوٚتامَتھ نہٕ سُہ چانہِ ماچھِ منٛز تہٕ ژٕ تٔمۍ سٕنٛدِ ماچھِ منٛز چَکھ گوٚو نِکاح کَمہِ خٲطرٕ آو لفظ استعمال کرنہٕ تَمہِ خاص رِشتہٕ خٲطرٕ خاص صحبت خٲطرٕ یۄس بٲژَن دۄن درمیان تنہٲیی منٛز آسان چھےٚ اَمے چھِ عرب وَنان تناکحتِل اشجار ییٚلہِ کُلٮ۪ن ہٕنٛز لنٛجہِ کُلٮ۪ن منٛز آسن ژامژان اَتھ چھِ عربی ٹٔرمہِ اَندَر کیٛاہ وَنان تناکحتِل اشجار لنٛجہِ چھِ لنٛجَن منٛز گوٚو ییٚمِس نِش وۄنۍ یہِ مفہوٗم چھُ کہِ عقد مطلب ہسا چھُنہٕ نِکہُک مُراد ہسا چھُ سُہ خاص رِشتہٕ ہن لنٛجَن منٛز لٔنٛڈَن سُہ کیٛاہ وَنہِ
تبي مني شو منا وحرم ذلك على المؤمنين زنا شو مؤمنين پر حرام کرنا آمدن نکاح شون حرام کرنا آمدن کیا مسئلت آوا سمجھن يعني اکی آیت اکی آیت اندرن کس چیزن حرام تی اکی آیت اندر کس مسئل حل حل تی ہن یہ کم سی تاریم فکر یہ شو سوری فهم ورات فهم اسمس ات فهم اسمس یوس چیز سر فهرست یمی مطابق اللہ تعالی سنز رضا حسل گسن واجنش یمی مطابق نتن رب بندس نش روز گسن وول چون سو چو سو سمجھ یو سمجھ اختیار کر صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کیاز وحی منز کیا شو مراد اگر آز اک انسان صحابن ہندس طریقس نشن چشم پویت کوتا تی تلاش کرن ام سن فرمانن ہن مقصد حاصل ام سن مقدر ایسے گمراہی کیاز سس برگزید جماعت یس چنند جماعت اس چنند یت کن سانی خطر سون نبی علیہ الصلات والسلام چن آیا یتھے کن آئی سنس نبی صلی اللہ علیہ وسلم سنجن خطر تم ساتھی چن یم رب العالمین پسند کر پن دین کی تبلیغ خطر امی دتنک صحبت کن شرف ناتیس تا دورس اندر تی لکن زواری کثرت مگر یمائی چن تیمو لکو اندر کم چتیم پاک باز کم چتیم صاف و شفاف دل تھاون ویل رب العالمین سن پسندید بند یم رب العالمین چونی کمی خطران پن دین کی امی فروغ خطران یم رب العالمین سن دی دین یم رب العالمین سن دی پیغام یم رب العالمین سن دی نزل کرد ہدایت ان پت تیم لکن تامت واتنائن یم لکن تم سن دی نبی سیتن شرف صحبت حاصل گسن کی امی شو فهم یوزن چھ آسان یل فهم اختیار کرن شو ان کو ہندن صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ان ہندن یت عرف عامس اندرن فهم سلف وانن چھ اچ ونا سلفیت یعنی یلی قرآن کن آیاتن نبی اکرم صلی اللہ علیہ وسلم سندن احادیثن من چاہی تعبیر کرن بجائی یہ تلاش کرنی ہے اما صحابہ کیا سمجھ ان مزن بچ سمجھاتی یہ ہے کہ سلفیت ایک اسلام سے سندر یہ ہے کہ اہل حدیثیت اب سے چھے اہل حدیث وانان یہ یمس نش موجود چھو سپنن پان وینتن بچوس کمو اندر اہل حدیثو اندر یا سو مت وینتن اتن سو چھو کوئی دس نقش قدمس پیٹھ سو چھو سالفن ہی دس نقش قدمس پیٹھ اور سالفن نشو طریقہ کار صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نشو طریقہ کار تم کت کنٹ اس دین سمجھانت تم کت کنٹ اسن قرآن سمجھانت تمن کیا او قرآن اس مطلقن کیا ہنتن سمجھاونے چونکہ میں کہتے زی چیز تو ای بونٹ کنی عرض ہے آخر میں عرض تو ای بونٹ کنی کی نصوص شریعت ہی کیا آسین قرآن کریم کی نصوص آسین احادیث مبارکہ آسین یتن دویم احادیث مبارکہ ہن مز یوند فهم آسن اتن احادیث مبارکہ ہن ہوندن قرآن کریم کن آیاتن ہوند فهم آسن یہی چھ تعلیم یوس سلفن ہندس نقش قدمس پیٹھ پکن والن مسلمانن ہند خطرن دن آئے اصح الکتاب بعد کتاب اللہ صحیح بخاری بلکہ اگر کسی مسلمان اس دبو دبو زمان صحیح بخاری کی اتمز نبی اکرم صلی اللہ علیہ وسلم سن دہن مبارک درنتی لالو جغیراتن جمع کرنی چن سا سائی کرن آمسن شہن کہ امت چھتا ساری کل جکریت اعتراف کرن کہ اتمز اک اک کت چھ پزری چھ اتمز اک اک کت حسا چھ ثابت کہ یہ شسائن پیغمبر صلی اللہ علیہ وسلم سن دہن مبارک درنتی سن گوڑنو خدیث مبارک یلی امام بخاری علیہ رحمہ امت سمجھاونے خطر آئے جمع کرن والی برگزید عالم امت سمجھاونے خطر آول امیل باب گون ام کیا ہونا باب القول باب العلم قبل القول والعمل کان کی کت کرن بونٹ کان کی عمل کرن بونٹ
كاتي كات كارن بوت كاتي عمل كارن بوت غودنت گس کیا آسن علم اور ام پتن حدیث مبارک کو سنت انما الاعمال بالنيات بار ان بوت فعلم انه لا اله الا الله تو زنی غودنت لا اله الا الله کن اقرار کرن بوت لا اله الا الله مس کیا مراد ہے باب وشوتين غنوك باب باب العلم قبل القول والعمل يلدويم باب قشو ات كتاب العلم اسمزا يتكن سارني ياتو باب العلم قبل القول والعمل اما دويم اس باب اسپر ازا يتكن غارو خوز كرموتا امام بخاري كاي سمجاون يسان تم دويم باب كي ذريعا باب العلم قبل القول والعمل سيتن هو تمو غنوك قدم كاي منزل اسوات نوكن كي كاتي عمل كاتي نظريه اختيار كارن بوت كاتي كات كارن بوت ان كاتي طريق دين اسكن منصوب كارن بوت غودنت سزا شهادت آسين غودنت گس آسن علم غودنت گس آسين گوهي ان الله تعالى سن وحي مز يچو اهل دي سو سار وي اصل پٹن سمج متنت بلڪي اچ پرچار تي گسان الحمد لله مگر دويم باب يس امام بخاري رحمت الله عليه وسلم سكو شان باب الفهم في العلم باب الفهم في العلم يس علم غني كس مرحلة اسمز غزل غيس اتمز كس فهم كرخت سي اختيارا يعني دويم نقطة يس المسلمان سمجاون يوان شمز بار گزيد عالم سن زيريان رتن كي هر کا علم سو هكي نسا توتام فايد ديت كهانتن يو تامتن تتمز فهم سي اختيار كرا كس فهم يس الله تعالى رزي كاري يكبر رب رايشو اور فهمو اندرن فهمو اندر شو اقوي فهم سو فهم يترب العالمين ان زمان دس رويز غاسن چن كي استمن دس پاني ساٹ فیٹ كمیشن رضي الله عنهم ورضو عن اتمات مكتبی تعصب بدا مينس مكتب شامد من رضي الله عنهم ورضو عن يشا خاص جماعتا كان اگر يين دس نقش قدم اس پرن چوان تل چو رضي الله عنهم ورضو عن اگر يين دس نقش قدم نبر چوان تل چو ملعون نقول بڑا وقت بون لفظ استعمال تل چو ملعون كيس تل چو مز دوك تل چو دوك امس تل چو شیطانن وار گلوم تل چو شیطانن وات دول متن كيس علماء حقا نشوهن اهل سنتن تا اهل بدتن پرخ کرنش کهوت ترکڑ سوچو صرف اور صرف فهم سالف يس فهم سالف اس اختیار کرن دمشتن والا نگو اهل سنت والجماعت يو يا سو گوي يوزن لكن اجتماعي تشنا وان چون يوزن لكن سنت اس كون اتن تعليم دي وان چون يم تفهم السلف ترو ساس گو کوم اندر يمن تو گنا اهل فرقه والاختلاف اهل البدعه والاختلاف مختلف القاب يما سگي کوم اندر بدعت يا وان اندر اختلاف كارن والي وان اندر پتاستم سو جيمي گفي يرتي وريال فهم السلف استولوا قران كريم السد بالخصوص قران كريم سمجھ نو شت من اختری کے کار کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہاو یستعلیم اسکن بزرے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دت تم تعلیم اندر چھ اصول نیران یہ اصول مطابق قران کریم سمجھن یوان چھ اور یہ علماء حقو مفسرین تم اصول ذکر کریں شے چھ وقت سارے تم یم شوات قران کریم سمجھن چھ ستم چھن کہیں ورنچ یل قران قران سکی سمجھن یہ بارت جو یاد يل قران كم سيتي سمجن قران سيتي يعني بده مين مثال تي امچ توي كهنت يل قران سمجن يي نبي اكرم صلى الله عليه وسلم سين جو احاديث مباركه هو سيتي اچ تفسير القران بالسنه وانا اگر نے قران قران سيتن سمجن کو عنصر موجود چن کے يعني قران چن پانے قران بو متن کے اور قران اس اندر لبی تو بعض ابت مثال یہ قران قران اس پانے باوا نشہادت اهدنا الصراط المستقيم
ربا اسكر سيزوات موند هدايت عطا سيزوات كيا گئ قرآن بو پانے سراط الذين انعمت عليهم تيزوات يمن پر پاکنس سے انعام عطا کرتن یت وات پاکنس سے انعام عطا کرت کمن گو انعام عطا يبو پانے قرآن کریم ومن يطع الله والرسول فأولئك مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا تم يمو اطاعت کر اختیار فرما برداری کر اختیار اللہ تعالیٰ تا اللہ تعالیٰ سندس رسول صلی اللہ علیہ وسلم سے تمنی لکن کر اللہ تعالیٰ انعام عطا نبیین و اندر صدیقین و اندر صالحین و اندر شہداء و اندر و عیدنا صراط المستقیم کو حضوات شہدہان حضوات صدیقین حضوات انبیاء علیہ السلام حضوات غير المغضوب عليهم نكتيز واتيمن پر رب العالمين غضب نازل كور قران كريم پانے باون غضب کمن پر گون نازل نتا ولا الضالين نا گمراہن غضبات قران كريم پانے باون گمراہ کم لگ گئے نتا قد ضلوا وضلوا عن سواء السبيل بو قران قران اس پانے تفسير كاز رتو قران قران تفسير كاز كلام كرن وولو شو زياد بهتر زانان انتن ام سيد كلام مز كيا شو مس مراد تلس اخ سهل مثال اگ دم بتو هن مولي صاحب او تاي نشن سورن جمعهن نماز پرناون خاطر سورن جمعهن اندر کور امي ایکس موضوع اس پٹن کلام امس مکلے نے ایکس جمعہس پٹ کات کرت کیا امس تو مجبورن ات موضوع اس حصہ بندی کرے سورن جمعہن مس تو ایسیت کات کرنے چن ضرورت ایک شخصن تنبوس اکو جمعہ دویم تنبوس ز جمعہ تریم تنبوس تر جمعہ سورن تنبوس سنو جمعہ ام پتہ لیمن سنو نی موضوع اس مطلق پریشانت ين اكوي جمعه بوزمت تيمون اخ زاويه ين ز تيمون بدل زاويه ين تر تيمون بدل زاويه ين چنوي بوز تيمون بدل زاويه چورمز كمسنس كات قابل قبول ين چنوي جمعه بوز كه استمش مكمل كات پتا اما كات بوت كيا وس كات پات كيا وس اتي كچ قران كريم يل جزئياتن تھاپ كريت كارو آياتن هندن ٹکڑن تھاپ كريت كارو كنجي آيت تھاپ كريت كارو اكسي سورة تھاپ كريت مسل بيان كرنش کوشش كارو سايس تمس مقتدي سنز قاتن يم اقو جمع بوز مچ يم سير سي قران كريم تھاپ كرن سان مي جمع بوزن ويل سن پوٹن تمش معلوم كي كلام كرن ويلس كيا شو مقصد اگر يم كلامچ اور حسان ان يت سورة مز بيان كر امي كلامچ باقي ہنچن فلين سورة اندر بيان كر قرآن فهمي هند اصول سان وقت گو آلريڈي سي هر زتر منٹ رٹ بي بان بس اتھے کٹ قرآن کم سیتن قرآن سمجھن نبی اکرم صلی اللہ علیہ وسلم سنجا حدیث مبارکہ سیتن اور قرآن سمجھنس اندر ایک مغالط لگیت ہیں بوس ونستام تو عرض کرن مدوب یم چنند اختیار کرنا آئی تیند خود نشو کان ایمان اس اندر تھوت نشو عقل منز کا تھوت نشو تقوی اس اندر کان تھوت نشو پرہیزگاری اندر کان تھوت نشو دین اس پابندی کرنس اندر کان تھوت داسیت امت یل تلو ویسن اعلیٰ ترین مثال اندر اگر کان مثال چند سو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین مگر تل تو اس قرآن سمجھ اندر کہیں صحبت اس مس پیغمبر صلی اللہ علیہ وسلم صحبت اس اندر اس مغالطہ لگا الذين امنوا ولم يلبثوا ايمانهم بظلم اولئك لهم الامن وهم مهتدون تم لوگ ایمو ایمان ہون اور ایمان اینیتن کو رکنو پانون ایمان ظلم سے داغدار کیا اولائک لہم الامن تمنی پاک امن وہم محتدون تمہیں چی ہدایت یافت یہ آیت بوز کم ہو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نشنتن صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین ہو اش باسان زرین تر وان کاچو مولی صاحب اس پرسینن وان کاچو کلاس اس مز گاسن وان کاچو شام نکس درس اس مز بیو من نا جمعہ پڑ میں یگو واریا دین زانن یگو کیفی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم سنگ دہن بوزن باوجود تہن مغالط کیوں تو لوگن
أينا لم يظلم نفسه النبي أكرم صلى الله عليه وسلم اسنه تل هداية سيبت اسنه ظالم تل اسنه تلك امن پتت أينا لم يظلم نفسه اسنه مزقوش شنسو يسنه پانس ما نسيد ظلمك شکار رفقا سانتا آيات شوان انتیم يمون پانون ایمان ظلمك شکار کرکی هنتا كت كنت سمجھو پیغم رسول الله علیہ وسلم نا ایشن مراد علم تسمو ما قال الحکیم الابنی تشن بوزمو تی حکیم دانہم کیا من پانس بچسا ظلم نشکاش مراد يا بني لا تشرك بالله ان الشرك لظلم عظيم امانی بچی سے مختارون اللہ تعالی اس کا شریک کیا شرک چھ ظلم ایسی مراد چھ ظلم نشن کو چیز تم لکی وہ ایمان ون اور ایمان ان پتن کرو کی شرک کی حالت یہ کم چیز نشن قران کریم احادیث مبارک اتے کچھ قران پت فہم صحابہ قران فہم تابعین قرآن ان کے زبان کے معیار مطابق یہ چیز زبان نشے ات کرتے میں وہی مونت عربی اس مشمنا لنج لنڈ اسن اسن منزل اتش نکاح ونان اگر نی عربی لفظ معلوم آسی ہیں کتے ہا قرآن کریم اندر کوسن درست تل ان کن سو مقصد کڑی کی مراد چھن ایت نکاح حرام کے مراد ہس چھ کوس چیزن زنا حرام یہ فہم یوزن معاملہ چھن امی شو اکس انسان اس پر لازمی یہ کر کیا اختیار یہ کر فہم صحابہ اختیار اور فہم صحابہ شن تکیہ سے ڈوک دیت اختیار گسان کے یہ شو تلاش ہو یہ شو ساڑ ہوتا یہ شو علماء نزل محلسن مضبیت غسل گسان علماء نزل کتابن اندر ارک ریزی کرن سید غسل گسانت اما قرآن کریم کی ان آیت مزن کیا شن مرادن اگر یوتا سہل آسی ہے یہ تکن فیس بوک است واتس اپ سپٹن حاصل گسان تل کیا ضرورت سن علماء نزن تمن ارے کریزین مزن یم تمن ورین ورین ہندس محنت سن ورین ورین ہندس محنت سن تن رت وادن ہندس سفر مزن حاصل گئن کت کٹ اخ کت بوزن خطروس کن سات دون دون رتن ہن سفر کی پیوان اختیار کر تل کیا ضرورت صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین پننی برگزید صحابین ہندن دروازن پر بیچوین ہند پٹن بیہتن انتظار کرن ترجمان القرآن حبر الأمة يمس دعا دوت پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا اللهم فقهه في الدين وعلمه التعبير آمان رب مسكر دينك فهم عطا بیکر اس قرآن کریم کن کیا ہن تفسیر عطا قرآن کریم سمجھ کر اس عطا ہن يمس دعا دوت پیغمبر صلی اللہ علیہ وسلم تمس کیا شو ان پت سمجھ عطا گسن سندر کمین مگر یہ نظر تراوان يل نظر تراوان حضرت زائد بن ثابت سندسن گرس نبر کنیوس دوپہر کسن دزونی ستاپس آسان انتظار کرن کرنے ری زائد پت پرسس دروازس پٹھ مسن سو یوسن لکن درمیان چھم پرسنس موقع امی شو ایمان ہے جو تقاض کران ایسن زان نوک ہچنوک ہچناو نوکن اور یل یل تی ہچن خطر ہچناو نوک خطر ہے مجلسن ہوند انقاد آسی وان کرن زانون گیس یوش میون سو کمتی خزان انجلس منش دور چو میں شیر آٹن یہ شو سو کات یس نمی یل تراوین چکے یہ شو سو زکیر یس نمی یل تراوین چکے مجلس ہوند انقاد چو گاسان آج شام نستی توی درمیان میرے سے کس عزیز ایکس بڑیس زانن ویلس عالم سنزن مجلسن دوزی بستی اندرن بدیم تو سرنی دعوتن احتن درتی گا شرکت کارینتن ضرور ضرور بارک اللہ لی و لکم فی القرآن الحکیم و نفعنی و ایاکم بما فیه من الآیت و ذکر الحکیم و قول قولی حازا و استغفر اللہ لی و لکم و جسائد المسلمین فاستغفروه من كل ذنب انه هو الغفور الرحیم